ایشی ءَ بند کنے۔ ما شمارا جنگل ءِ ہدا ءِ دوستی ءَ اللہ ءَ چارگ ءَ آں۔ شمارا ہدا گپتہ، شمارا 20 سال ءَ ہمے وت کشی کنگ ءَ۔ شما انچو گوشتگ یکیں بالاچ ءَ گوں چی ءِ واسطہ کہ بالاچ زانت ءَ۔ شمئے آدگرانی وڑیں گداری ءِ نان ءَ نہ وارتہ۔ منی مات یک گریبے بوتہ، تو گدوچی کتہ وتی چکارا داتہ۔ ایشی بنت بچار بالاچ جان گندے و شتہ، شمارا کجا کلا جنگا ایں؟ ظالم پہ چماں پچ کن، تو گوشے ما چی جھلے خدا، ما یا جھلے خدا نہیں۔ یکے خدا ذات پاک جندے۔ چماں پچ کن، شمارا کجا مورا جنگا ایں؟ شمئے ماس بند کتہ اللہ۔ چماں پچ کن، پتا چہ پنجگا برو۔ کہ من نزاناں، من نام دیاں، آرو پلانی آئی، ما زاناں بلوچ سرا انچو کورا، ما انچو نزاناں کہ تو چونیں گدارے۔ شما چارگا گدروشک پوائنٹ ءَ، بانک نجمہ بلوچ شہید مارا ووٹ دیاں، کس شمارا ووٹ نہ دا، شمارا ہمے گدار بدیاں، شما گوشے من بجلی بیار بستر بی، نو انشاءاللہ خدا بکن نو نبی۔ ہمے کہ من چک گندے بندہ اودا میں تو سے چکاں گدر کچکاں۔ ترا نہ جتگ، ترا نہ کشتگ، منی براس و گوار ترا ہچ نہ کتا۔ اے معصوم وتی بندیانی پچ کنگ ءِ واسطہ ظالم گدرے سال تک کرایا۔ او گدار، تو زانے چی گوشتا؟ تو گوشتا مرد جن ابھی بلوچستان کے شہر تربت میں احتجاج ہو رہا ہے کہ جہاں پہ بالاچ بلوچ، ناما پیدا کتگ ظالما، او غدارا کہ من نہ خوشی کنی۔ اے نازکیں بچہ شما چست کرے، نزانے مات چونا، گوہار چونا، مرچی تو آرام چی۔ سبھی تک من یاد اتکا، من پٹی ہاتھ چست مبانے ظالما، او غدارا، ریاست غدار، ہمیں دوست غدار، بلوچستان مستری مردمان غدار۔ یکی ہمیں کٹو آرڈر کہتے کہ منا ووٹ بدے، غدار یا تو خوشی گونا گونے، بلوچ کدی مردم ہمیں ووٹ ظالم، اے ظالمان آتا تو جاگہ داتا، ہمیں غدار داتا، ہمیں ووٹ والے مستری نہ داتا۔ او ظالم چیئے واسطہ تاکہ بچہ ماتا بھی چست کنے، چیئے واسطہ شمع شکے واسطہ پروڈکٹ پیدا۔ اے ظالماں، شما چونیں ظالم بوت مئے سرا اتکے کپتے۔ لاپتہ افراد ءِ یقینی قابل کہ وتی خیالاتانی اظہار بکن۔ شریف احمد اگاں ہمیں اور کوشش بکن مختصر بکن، نماز واقعاً نزدیک انت، اگاں ہمیں شریف احمد نہیں۔ شرمند۔